بسم اللہ الرحمن الرحیم. امام بخاری رحمۃ اللہ علیہ اول دوحی کا بیان کو زکا انسان تا اللہ خواص خمسہ ورکڑی گی. دستر کو دلی دلو طاقت تے دغو کو دا اورے دو طاقت تے دغرنگ دا مس طاقت تے دا بینول طاقت تے دا طاقتوں نے پینز اللہ پاک دے انسان تور کڑی گی. خو یو میدان دا دے طاقتوں نے خپل لے چے دغی نہ دائرے نہ بارشی بیا دا دے پینزو طاقتوں وس نہ چلی گی. بیا اس قسم دا علم واسطہ دا سر نوی بیا پہ اللہ پاک دوے مدائرہ پہ انسان کو لو کڑے دا چے آقا عقل لے خواس خمسہ چے دا پینزو حواس دا انسان چی فیل شی بیا دوے میں دائرے دا انسان کے لامبو شروع کی چے عقل لے بیا والا اللہ عقل ورکڑے دے چے دے عقل نبکار اخلی خود قرآن و دا سنت مطابق بیا دا عقلم پخپل دا دائرہ کی فیل شی بیا اللہ پاک دے انسان تا یو درے مدائرہ دا قرآن و دا سنت پشکل کی ورکڑا چے آغا دائرہ دا وحی دا دا اسمانی علوم دا او آغا دا پیغمبری علم دا. آغا دا اولنے دائرہ فیل کی گی دا حواس خمسو اکثر سڑے خر انیوی دا اوخ دے اکثر سڑے چتی انیوی دا کارغ دے اکثر سڑے آواز پردے او روی دا زمانی کدے نو غف خطا کی گی اکثر سڑے خبر یو کی دا خلے نبلا کی جی اکثر سڑے بن پخلے دا یو شی کی گی و بن پی دا بل رازی لکنندل تغٹی روجی ری بن پی دا کباپو لگی نو دا پیل کی گی خلیکن بیا دا عقل میدان شا عقلم بیا پیل شی بازی سڑے زان تڑی رو خیار ہوئی. حضرت تانوی رحمت اللہ علیہ فرمائی چے کافران خیال ندی دا اللہ بدترین قمق الخلق دے صرف چالاکی اشتا خو لیکن عقل پکی نشتا. کدوی کی عقل وے دا اللہ دا توحید قائل بو کدوی کی عقل وے دا محترم حبیب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا پیغمبر قائل بو کدوی کی عقل وی قرآن و سنت تبے غار ور کرے وا خو لیکن دا عقل نہ خالی دی صرف چالا کی خرسی دا قرنگ شیطان سرم عقل نشتا صرف چالا کی دا زنانا کمزور مخلوق دے. حدیث دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائی چالاکی سوا دا عقل کم دے. نو دا عقل دا ارم فیل کی گی خدا وحدہ ارن فیل کی گی. نبی علیہ السلام فرمائی ترکت فیکم امرین ما ان تمسکتم بہما لن تضلو دو کارون میں در تپریخل تر سوچ منگول ان پدی خخی کڑی وی تاسو بلار خطا نکے گمراہ بنشے کتاب اللہ و سنتی دا اللہ خیستہ کتاب قرآن حکیم دا نبی علیہ السلام خواگ مبارک احادیث دا میں در تپریخی دی پدی ایمان روڑے دا زدکے پدی عمل اکے دا امت اصلاح پدی باندے اکے نظم عیدت مندو دا دا وحی علوم دی چی قرآن و سنت ور تبیل کی گی. بیا امام بخاری انما الاعمال بالنیات حدیث ذکر کئی ولکہ دا یو سڑی نیت خراب وی او کاری ٹکی نو دا غکار دا اللہ پا دربار کی قبول دربار کی قبول ندے پاک اللہ دے دا طول اجتماع دا امت دا ہدایت ذریعہ گرزئی الحمدللہ نیتون دا ما ملگرم دیر زیاد آغا خدی او تاسو بم نیتون کری اعلان خوچا دا پینزو سو بوجو نکو خودی کے بدا سیز مریوی چے نیت پہ دا زورم کری وی نیت پیدا سریه کڑی وی اگر که اظہاری نی کڑی خو سریه براوڑی خو لیکن اگر که بلال نبی علیہ السلام دا چندے اعلان کئی بلال حبشی جوڑ خور کڑی دے
خواخو اعلان د نبی علیہ السلام دی اخو غیگو جولے مبارک د بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ دا نزمونگ اغا خلشتا چی خلق پی چندرا کی ند بلال حبشی جولے زمونگ سرشتا چیغی کی چندی واچی خدا اللہ دربار پا مونگ کلاو دی انشاءاللہ سوکت معلان نکی دا مدرسہ با چلی گی دا لنگر با جاری کی گی او کال دا خال خو ملگرو می خیلہ لکنے وی کال لبا انشاءاللہ اخان لالی گی ندا دا جولو مولو خبر ندا اللہ تم جولے خور دا ہر وقت لالا ڈکا کرے دا پا اس شبان مدرسہ تنگا ندا پا اس خبر مدرسہ نا پورا ندا نبدا سیخ نا پاتی شی نبدا سیمت نا پاتی شی نبا لنگرت کا خیری اتل لسکال تنور گرم چلے دلے دے نبا پا لنگر کے زبا جمدیم انشاءاللہ 10,000 طالبان با مدرسہ کے سبق ہوئی او درے غویان با روزانہ پا کے حلالی گی درد اللہ منا دا بندہ بیسی او جولے بیسی بندہ بیسی او چندہ بیسی خدا کار کئی پا منگلنو دا کار کئی پا منگلنو بے بانے برگنی بے بانے مرگنی بانو لگوری اللہ دی منگ دا دے خدمت دا پارا بانکی او ایزار دا صحابو شا ولا ادارہ دا یو ولا مدرسی چیگی چوری چندہ روڑے سادر گرزوے غم و فکر را سرائی ہر صحابی دا دین یو عظیم بی غلط اوگو باندے کی خو دیوا دا صحابو عظمت تا سلام دا غوی حوصلی تا سلام دا غوی حمد تا سلام دا غوی دینی خدماتو تا سلام وری اداری مندون پریشان کریو او ہر صحابی دا دین بی غلط دیکھ پلو مبارک اوگو باندے اخوا دا اغا برکت چنن اللہ من بخاری تکین اولو دا صحابو اغا ما خو بابا جی سیب تو ہوئے جتا سبو کے شاگرد کا عرصو نوچت شیول خوچت ندے خو شاگرد شاگرد یا استاز استازی خو دا حقوی حکمو واللہ آلم جزل کے اللہ سور واچل گری ما خو خلنکولا اولا نو دا دین پارا امام بخاری انما الاعمال بالنیات نیت پسی وی دانا چی پجیب کی ازر روپے وی وی که اللہ را دکڑی نو زبا یو روپے خیرات کم دا دروغ ارادہ دا دا یو سڑی جیب کی لکھ دی وی که دو دی را کڑی زبا خیراتو کم دا دروغ ارادہ دا روپے جیب کی رو باسا ابو عقیل انساری دا جیش العسرہ دا تبوک دا جہاد اعلان کی گی مزر لری دی سخت گرمی دا دیکھوا چی دی دا باغ کجوری پخی دی شنیش پیروزی ور تا زمیدار وی او بیام پا سفر عاشقان رسول اللہ صلی اللہ علیہ وسلم سر نارا خیٹ روانی گی یو صحابی دا چندی اعلان اور ایدلی دی کورک سینشتا دا شپیلال دو صحابان دی سا تقریباً سا شپک سیرا سا دا پاس کجوری تی جوڑی گی اگے باندی ہوا سیرا اگے باندی دا یہودی باق تو لشپو بکا یو سوا یو پیمانے بچو تکی خودا او بلا سوا بلا پیمانا اگے شان رسالت دربار رسالت صل اللہ علیہ وسلم کے حوالہ کڑا دل تدیر غریبانا اندازیو روزانہ بے مزدوری کولا 10 روپے بے نازم سیب تور کرے ہفتہ کی بے 50 روپے دیاری کولا 50 روپے ہفتہ کی ور کرے ابے اس پا قبرونوں کے پکار رازی دریلوے دے نو انما الاعمال بالنیات بیا زما عزت مندو علم دا علم باب امام بخاری کولاو کا علم چیدر سرنیوی بے علم شیخی او دا کفر بستے زما عزت مندو چی چراغ نوی رانا نوی رانا نوی نبیا پا تیارت کم سڑے کستر کی بیناوی خورن دی دا دا علم گلزار دی چنن روحان دی اللہ نے دا دی شیوخ پا توفیل دا دی پا برکاتو دا گلزار دن با دن پا ترقی باندی کی بیا دا عباداتو مسئلہ ذکر کرا ذکر چی بغیر دا عبادت نم انسان نم گڑے دی انسان اللہ پیدا کر اخپل عبادت لدی او بیا پا خیرکی ور تا مسئلہ دا توحید چی و مومنہ تا بندے با حالات رازی تا
تا باندے با فتنے رازی خدا چراغ دا ایمان چی سینہ کے روخانہ دے دا عقیدہ دا توحید دا نبوت و رسالت چی دا لا الہ الا اللہ محمد الرسول اللہ دا مومن پسینہ کے دا چراغ بن لے نو مومنہ امام بخاری ورتا آخر کے وئی چی دا چراغ گوری مرنشی ولیل اعتبارو بالخواتیم اللہ دے زمونگا کامل ایمان باندے خاتمہ نصیب کی چی و مومن خاتمہ دے خراب نشی دا چراغ دا توحید دیکی دا نتیل دا توحید کم نشی دا چراغ دا توحید حفاظتو کا دا دی پتے دا نکمزوری نشی دا چراغ دا توحید اگا حفاظتو کا دا دیو دا نگواری چرت سورے نشی بل اپمات نشی کنکشن کٹ نشی کرنٹ کی کمی را نشی نیمام بخاری فضلو توائی پٹکی پسر شو اس پتا سخپل ماحولونو تا دے ہر طرف تا دا پتنو اگا لہر شورو دے خوچی دا عقیدہ دا توحید دے کس کمی خروال را نشی او اے بیادر تاخر کی اعلان کئی چی وزا ما بندگانو دیر سپاری قرآن میں درو لے گا وزا ما بندگانو دا پیغمبر علیہ السلام زمان دا نیازبین محموم بشمیر پا لکاو لکاو احادیث اگا میں در تر کتابونو پا شکل درو لے گل گوری تل میں دا انصاف در تکی خو دے دا کنیتم خرابو دا دا انصاف تل دا گوری دا دی وزن بنوی او که عملم خرابو نگوری دا دی وزن بنی تل میں در تر انصاف کی خو دے دا ولد علم وازین القسط دا دنیا زندگی کے قدم پا قدم خیال کوا خبر خبر نخلین پا سوچ باسا سترگ سترگ نظر پا سوچ باندے غلوا تلمی دا انصاب گواری در تکی خود دا ہر مومن تب پروز دا قیامت تل لگی دری اللہ نخو تبلیغیان زبردست توحید بیانائی چی دا مزداغ دا حدیث مبارک دے چی دا اوم از مکی دلان دے پا تور گٹا پا تور اشپکے تور میں گی روانی اللہ یہ انی دا غد اخبو کشار موری تلی سے دا پاریک دی دکاندار دا وزن معلوم ندے اغیستون کی دا وزن معلوم ندے پتل یہ تلی اللہ تخو ہر شی معلوم دے داور تخیچ انسانا سو چکا اس سے دا حسرت او دا افسوس یا دا پاس او یا دا پیل اللہ دیم دا پیل نو باس اس آتی دا تلمی در تکی خود دا اس پل دی وزن تا دی گورا اس پل دی ریکارڈ تا دی گورا چی ستلی لکی گی کتب عمل تلی لکی گی نا معتزل پخوای و فرق گمراہ تی رشے ہوا چی عمل دا خوص پا بازار کی خرسی گی نا پا کلو گانو ال تا بے سنگا ور تا تلکی خودی اگا نن سین ثابت اکلنور دریو تیو چی گانو تی ضرورت نشتا تبا تلی لکی گی بے ٹیمپریچر ایساو دی شوگر تلی لکی گی یروی شوگر ایدونا دے اللہ دیم دا ٹولو بیماروں نو ساتی مریضان دے اللہ روخ کی بلڈ پیشر تلی لکی گی کم زی ٹوکرے کی پکیلو خرش او دا گرنگی دا نورو بیماروں طول کی گی دقا سے عملم چی دے اللہ سر تلشتا ڈاکٹر اولی باٹری چستا شوگر ٹیس کئی چیش کرے کی پروت نہ دے نو اللہ سر دا سے تلشتا چستا دا عمل بم تلی ستا نیک عمل دا جنت باغونا ستا کفر اللہ دیم دا کفر نو ساتی دا جہنم سور انگار ستا گناہ دا جہنم سزا ستا نیک عملی دا جنت باغونا و مرے و خوشالے و حر و عینے دا قاغتول شو نو خیال بکے دویم دا چی و ان احمال بنی آدم و قولهم یوزنو کتا عمل کے اغبم تلی لکی گی کتا خبر کے ابم تلی لکی گی امام مجاہد رحمت اللہ علیہ فرمائی چی دا قسطاس چی وی لکی گی قسطاس ہم العدل بالرومیت رومی جب کی دا عدل انصاف تا وی مزدر ہم دے پمان مقصد عادل تا ہم وی و اما القاسط و هو الجائر سلب ما خستے والا وی عدل تم قسط وی لکی گی او شیخہ ظلم تم چھ دے قسوئی یو سڑے عدل و انصاف کئی
اغب ام قاسی تی، یو سڑی ظالم دے اب ام قاسی تی. خاص کر بخاری خپل طالبانو تدا نصیحت دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اغا دا حدیث پا شکل کے پیش کا، چی و طالبہ طالبی دے کرے دا تول دا پسی شوے دے، بخاری دے زدکو تول دا پسی شوے دے، که وزن دی درنوی درنی خبری با دا حق امت تا بیانے، که وزن دی سپکو او دا چا خبر تانگا تانگا دی لسکال کریو، نو امت کی با درنی خبری دا حق بیا بیانو لی نشے. اللہ دے زمون دے طول ملگرو تا دا حق دا بیانے علال اعلان توفیق دا قرآن و دا سنت دا لحجی مطابق نصیب کی. و بل حدیث دا سند بیان کر محدث بزر اپا کراغی دا اغا محدث تے چے دادا چے من کان آخر کلامی ہی لا الہ الا اللہ دخل الجنہ، چے دا چا آخری کلمہ پزن کدن کے دا توحیدی دارک پا جنت تزی. زرگون شاگردان ناس تے محدث بزر عطا دا حدیث بیانی او ساتن لارا. اللہ دے زمونگا پا کمال ایمان باندے خاتمہ نصیب کی، او دا زان دا پارے خوغوارم تاسو پیمین ہوا ہے پا پاک مدینہ منورہ کے دے مونگتا مرگ اللہ نصیب کی. او نن سبا دیر دا خلق بدرنگ شو پا مڑی بے حیا چولا، شپیتک اس مڑی تا پلاری چی پا جن باندے لمبنو سلخانے ورمزان پسے بن کی، او پلار چی پا مڑی لمبی دا پختونی شرمائی سل کا سور پسی کمری ترا دن نکی ویرازے پلار را لو لمبوا. طریقہ ندرزی یو غد درم دا بود اپ کاؤ دا پلار لدی پاکی غوپی ورکوا غسلی اواتا پا کمرہ کی دن نخکول کپن ورتوا چوا چی وخکی ام سوکونوینی پا بی شرم مسلمانانو یا علمبی بیاداغی مری آیا پا چم گاون کی غست لکی گی. خدا مدینی منور مرگ دے نتی سو خبری چی چو لمبو، نتی سو خبر دے چی چا دفن کا، نتی سو خبری چی چا پی کفن واچو، پا جند و پا مرگ دے اللہ پا مون غٹ سادر را خوری کی. دویم نبی علیہ السلام حدیث بیان کا کلمتان حبیبتان الی الرحمن، اے اولنی خمانیت زان لبرابر کی علم دا وحی خلیکن دی سر با عالم دا زان نلاتونو جو رہے بیدار موسیقی گی اللہ سر با دی کنکشنی. فاسألو اہل الذکر ان کنتم لا تعلمون، پیرانی غلط ترجمہ بیانی چی تاسو دا اہل الذکر تسپو والا نتا پوسو کے نا دا با قرآن کی تحریف دے. اہل الذکر اگا عالم دے چی زلکی الاروخ دا عقیدہ دا توحید وی، زلکی دا قرآن و دا سنت علم وی، زلیا اللہ تا متوجی لکا دا لا تو غافل نوی. نو اے دا داسی عالم نتا پوز دا دین دا مسئلیو کا چی دا غزر بیدار اللہ سر ترلی غفلت دا پردین بار او خا حق تا متوجی دے دا داسی علمو نتا پوزو کے. نیمام بخاری وی چیزا ما بخاری خمزدکا خدا زان نلاتوان مجوروے، علم سرے ما اللہ یادوے، علم سرے اللہ تزر متوجی ساتے علب گویا کی نجات حاصلی گی، او دا فسألو اہل الذکر مصداق بگر دے گے. نو اے دا جب اخو ام قلا دا ام بلا دا چی کنزل پکے ویرا چا خیستا کلمہ سبحان اللہ و بحمده سبحان اللہ العظیم. زما عزت مندو جنتیان چیو بل سر ملاوی گی و تحییتهم فیہا سلام، السلام علیکم بیو بل توی جنتیان پا جنت کے خوچ دیو بل نرخصتی گی. و آخر دعواهم ان الحمدللہ رب العالمین، آخیری بید اللہ حمد و سنہ اگا پا خلیوی و طالبہ جنتی ماحول کی دل سو تکالہ تیر کلا، و طالبہ دا مدرسی نا رخصتی گی، و طالبہ دا جنت نا کور تا رخصتی گی. او آیا چی کم دا جنتی اخیری ذکر دی چی دا یو بلن پی جدا کی گی چی سبحان اللہ و بحمدی سبحان اللہ العظیم. تولی وائے سبحان اللہ و بحمدی سبحان اللہ العظیم چی تاکے جب او خوزوا
اولوی گویا کی فضیلت حاصل کا، سقیلت خفیفتان علی اللسان، پجب باندے گورے دیر کمزوری دی، سقیلتان فی المیزان دیر درنی دی، اگر پتلکے سبحان اللہ و بحمدہی سبحان اللہ العظیم. زما عزت مندو دا مولانا یوسف صاحب چیو یو زلزق اور غستو تتلیم دستار بندیلا التا دا حضرو اغیر اغختو دا چھوٹا لاور اصل کی خوالتا باندے نکتے یو بیان کا زمانے رخوا خشوا دیدہ بخاری شریف اول راوی فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ دے چھ پا کم الار با تو پا غلار با شیطانم نتدونا خود شیطان یرے دا اس خود چھ منگا روانیو نو دا شیطان پا پروٹوکول کی گرزو مخ کے عروس سنانا شیطانانی خو اینو یینا او فاروق اعظم چھ پا یولار بلا نو شیطانان با پا غلار بانے نتلا دا جرت من غیرت من راوی دا دا بخاری اولنے دے نو امام بخاری تالفانو توائی چھ اے مریس پا کی با ماتا نکینے جرت من محدث پا غلما دا حدیث بیانائی سنگا چھ فاروق اعظم کی جرتو اے مریس پا کی با ماتا نکینے او دا لاتو با طالب نی پا طالب دا حدیثو کی دا قرآن کی با جرتی کم جرت چھ فاروق اعظم نمونوا ندا امام بخاری بیان کلا دا زیادی خبر ور پس زماوی دا نکتہ دا غی مولانوا اخیری راوی اگا حضرت ابو حریرہ رضی اللہ تعالیٰ عنہ دے پینز زارا پنج ہزارو سے حسدو ہفتاد چار پینز زارا دری سوا او چورتر سلور او یا احادیث مبارکا دا دا امام ابو حریرہ رضی اللہ تعالیٰ عنہ نب احادیث من قول لی سمر حدیث چی پسینہ دا رسول دا حضرت ابو حریرہ مبارک سینہ کی محفوظو او مبارک خلبان دی امت ترہ رسولی دی دون پا یوم مقدار کیا او صحابی دون روایات ندی بیان کرے او کو عبداللہ ابن عمر بیان کری دی اگر مونتا امت ترہ رسیدلی ندی نو امت تچی حدیث و زخیرہ غٹر رسول دا اگر حضرت ابو حریرہ دا اخیری راویہ دیکھا دا حدیث و حافظو نو اے طالب لپکار دی چی احادیث یاد ساتی حدیث و الفاظ ویل دا یو فریض دا بیا چی دل ندر زی مفہوم بیانوا دا بل زی مواری دا نو پکار دا ملاسب چی دا کم دہن مبارک نا دا کم مبارک زبان نا کم مبارک الفاظ وطلی دی دا سی طالب فارق شپٹ کی دی اوہ بیانوا سنگ چی حضرت ابو حریرہ زبر پذیر پا ترتیب سر سنت بیان کری دی دا شان دا ابو حریرہ نو طالب لدام پکار دا حضرت ابو حریرہ اخیری راوی دی امام بخاری طالب توائی چی و طالبا تا چی سوے چی زر اس خط شمز بسکم دلتا اجادا خلق بازی بازی راشی مونگتا ویستاسو طالب چی پاریخ شی سبا کئی امام بخاری در توائی چی حضرت ابو حریرہ پیب لیخ پیو سپلے نوے و طالب استا شان بداوی حضرت ابو حریرہ چو لنگ بے چرتوالیو عورت قدری بے پی پٹکڑیو دازا مونگ ڈیوٹی دا کیس رکڑی ملو شو لاک شکر دا اللہ کمیلو نشو پا نر پا لغر پا بربند ام دا دین خدمت کو خبیب لی خبیب ام دا دین خدمت کو حضرت ابو حریرہ سر کاسیرہ پا جیب کی نشتا و طالبتا تا نصیحت تی اخیری محدث حضرت ابو حریرہ روایت بیانی چی اے ما سر پیسی نوی حدیث میں درو رسول و طالبتا برا چانم دا پیسو پتا منی استغنا بزان کراولی دا شان دا صحابو دے حوصلہ با برقرار ساتی دا شان دا صحابو دے احمد با دزمری لری دا شان دا صحابو دے او دا غرنگی استغنا اچان با اسرنکے اچان با تمنکے کدا دی کول بیا طالب گجر دا نخدے کتما دا غیر نکے او ملاسب گجر دا نبیا خدے دا دی تمیو دا استغنانا دا دا امام بخاری دا حضرت ابو حریرہ دا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم پیغام دا دا استغنا دکے مولانا عبدالرب سیب زمونگ دا کلی مشر بودا گانو کے دے
راشے ردر طالب قصے وورے جڑا بدل درشی بابا جی دل تا تشریف فرما دے دیر بابا جی بار بار ماتا دا نصیحت کئی چی زبیر جانا ددی سپینگیر علماء دیر قدر کوا الحمدللہ خب انارا قدر میں کڑے دے خدا باز سپینگیری پا قدر پینی چی بیعظم جلالی ما ما پی غوارم دا لانا ہر سڑے دا خپل طبیعت نا مجبوری آرا ہر سب بدل چی خو طبیعت دا سڑی نا بدلی گی نو زما عزت مند دا غزما مجبوری دا خو پا خپل وزد ہر سپینگیری قدر کو ما او دوی چی دا خلاصا بابا جی بدا فرمائل خلاصا و منیا چی ویلی دا دولشتی مولانن پاریخ شوی ما بخاری ویلی دے پخوانی عالم سرکینی اس کا خطول خورو یورل زگویم طالب لانو چی او طالب دولشتی ہو پاریخ شوی ہو یو سپینگیر عالم تا کین اسوی تا کم زین پارے گے اور توی بچی عدل تا حدیث کم زیو خدا خلاصی منیا و کنزم ویلی دے دا خلاصا و منیا دیر بابا جی فرمائل ماتا چی دا دی عالمانو دیر پستر ویلی دے راشی دیر بابا نے دخبل دا علم دا سختے اغتاسو آورے نظام عزت مندو حضرت ابو حریرہ دا سختو غرو اللہ دے پتاسو طول دا حلالو دا روزے بارانو کی دا چا گاڑی تا خپن چھے دا چا بنگلی تا خپن چھے دا چا پروٹوکول او جاہ تا خبر نچھے او یو خبر ارتا کم بیا تقریباً بس کم دا دا فاروق اعظم خیری وی اللہم اجعلہ موت ال للعقب موت العقب امراغلے دے اے چیو کس روانی اوش پیتور پسیوی دا سیاسی پروٹوکول لے دا دا فاروق اعظم خیرو والی دی مرقات لکی عینی لکی حاشد غرغشتی لکی دا حوال علماء لورکوم اسے نچیوی دی رزانہ لگیا دے اے بازی مولا پسی شلک لاشنکو پی روانی تا وید چاپلاری وجلے دے لکہ زمین سپکم نیم لکڑے اسے دا دست خوشے دا پارا ور پسی تو پکمار روانی دا سیکیوریٹی گارڈ روانی زمان عزت مندو دا دا فاروق اعظم خیرو والی دی فاروق اعظم بخیرہ دا خلکو تا کولا چی اللہ دی روانی او سو ور پسیوی چی پروٹوکولی جوڑی چی خلکوی اغد را روان دی دا عاجز غرل دا زن نجول کے اللہ دی دا لجزون در کی اللہ دی دا لموٹر در کی خو لیکن توازو بساتے دا علم خلاصا دا علم نچور اگا توازو دا دا علم خلاصا اگا حمد تے دا علم خلاصا اللہ سر تعلق جوڑو لی زما عزت مندو ہر کسو نا کس ملاکی دی نشیات ساتے ہر کو تک نا پھر جوڑی گی خدا ہر سو باری نا ملا نا جوڑی گی تازو تازو واضح ثبوت در کوم بازی بازی پیرانو خپل بچی چیری پا جن باندے خلی پگان کری دی پیر مرشی زوی اپا کوتک نپیگی او اغلا دستارو تڑی وی دی بدا خپل پلار جانشی نی او عالم و محدث چوا پادشی زوی دی خو اسی دا پختو پا رواج کی پتکی پا سر شی خو چی حدیث نوال دی خدایشتا چی سوکتی خلاصم نوائی دادا علم شان دی پیرانو خو مزیو کری علم اختیار کے دا علم قدر کے دا علماء مرستو کے چی علم دا لندر دی نو تری دا شیخ الہن وسی ولی رشی سوگنا نا خلاصم نوائی نو دا ما عزت مندو گران کار دے دا وسپنی نینی چی چلی پاک اللہ دے زمونگ نسلون نسلونو کے دا علم و دا عمل دارن آگانے و چراغون جاری ساتی دا نن چکم اولیاء منتناستی دا دید تشریف آوری پکم و الفاظ سے شکریہ دا کم خو اللہ دا دی خور قسمت ناچے کرے دے چی دا ٹول اولیاء اللہ عدل تراجم کری دی او پا مخامق سپت خن دے نمی چرت زندگے کے کرے دے پاک اللہ چی دا سمر علماء را غلی دی اللہ دی دا ٹول زمونگ دا سر سایو گردائی دا دارلوم دا ترقی ذریعہ دے گردائی او دا سمر مخلوق مسلمانان را غلی دے زمونگ بازی علماء کرام دا لگایو دا تک زمان دے خواق دا دوی خواقی وی دے خو زمان دے خواق دوی وی عوام دا سے عوام دا سے نا زمان خوک سادہ مسلمان دا سے و سادہ مسلمان دا سے دا عوام لپس مقررین دا اللہ خاطروں کے تقریروں کے دا موائے بیدبیر ما بی خو علماء ناستی خو خبر اڈیرہ دا کانی کر خدا
دا اوس پنے گویا کی نینا دا آن سختی بم برداشت کو سادہ مسلمان دا سے او سادہ دا سے دوی خود استار دا پذیلتو کتو خو لیکن چھ دے کم مسلمانان رو سار دا سے راغلی دی پا ایمانی وای چھ دا دی سادہ مسلمان تعاون نوے منگ دل تسکو یا پا دی دے کے با گیدلانو چکے والے یا پا دی دے کے با بخواز مدارو ٹپیقا گولے او یا ردی سادہ مسلمانانو دا تعاونونو دا دی سپینگیر و برکت چھ دا حدیث دا مبارک بخاری شریف ختم کی گی اولیاء کرام راضی یا پہ بے ادس زمیدار پا کی قلبہ چلولا پا دے پٹی کے او یا نندیر بابا شوڑاگو بابا نور محمد مولی صاحب دا طول علماء کرام راغلی دی دا دا علم برکت تے دا دا سادگے اغن خدا عوام بنوائے مسلمانان رون بوائے دا مخواق دا کنا خپل فضلات خدا ویم چھے گوارے عوام لفظ میں دنا تقریر کے وارے زما پا مزاج پی پورن بمی کینو لے سادہ مسلمانان دا ہر مسلمان بعض عالم پا تقریر کے دعوی بس کل دا سے او کالج دا سے دنیا دا سے او دکانداری دا سے نا دا ہر مسلمان پا سینہ کے دا قرآن و دا سنت علم شتا ولی طول دا عقیدہ دا توحید نلرے طول عقیدہ دا نبوت و رسالت نلرے طول پا دی ایمان نلرے چی قیامت حق دے طول پنج وقت منستازو کے خو سو گجران نشتا طول پنج وقت منزونا نکوے طول دا علماء سرد اظہارمو نکو دا علم ندے دا نور سدی خو لیکن چی سونا دیری گی مرتبہ یا بیا دیری گی کتاسم دستار تدلے وے زما پزے و پسٹیج لو سپیکر تا تاسم نن ناس وے خو لیکن دا سے بنوائے چی مسلمان دا اس ندے دا سا دا مسلمان سینہ کے دا قرآن و دا سنت سنہ سا علم پروتے دا دکاندار و زمیدار دا دے علم نا محروم ندے نظام عزت مندو علماء دا منگ دا سرون و تاج ورثت الانبیاء دا پیغمبرے دا میراس منگ تا ملاو دے انشاءاللہ پا حق بے رسو خو لیکن خلب ہم غلطا نخوضوے لاس خبیب ہم غلط نخوضوے نا جذبہ با رستو بھی دینی خدمات او دینی تقاضی با مخی بھی منگ بلا اخپل جذبات دا دین تابع کو منگ بلا اخپل خواہشات دا دین تابع کو او دا اللہ نبغوارو در دیر لوے دے دل تا چا دا چند اعلان کرے چھ دا بیلڈنگو نو چچو انشاءاللہ چکال لرازے نقشہ بس دیر ازیات بدلائی بغیر دا چند دا اعلان نا در دا اللہ وایا منگ بسوئی اوزا منگ پا در کے بسوئی وصل اللہ علی النبی الامی الكریم